ڪراچي جي سولجر بازار سانحي ۾ ٽنڊو غلام حيدر واسي وڌيڪ هڪ زخمي فوت ٿي ويو آهي. ڳوٺ شفيع محمد نوتڪاڻي واسي محمد شاهه نوتڪاڻي سول اسپتال ۾ دم ڌڻي حوالي ڪيو. فوتي جو لاش ڳوٺ شفيع محمد نوتڪاڻي منتقل ڪيو ويو. سانحي ۾ پورهيت محمد شاهه نوتڪاڻي جي زال ۽ ٻه پٽ به فوت ٿيا هئا. اوهان کي آگاهه ڪيون پيا ڪراچي جي سولجر بازار سانحي ۾ ٽنڊو غلام حيدر واسي وڌيڪ هڪ زخمي فوت ٿي ويو آهي. ڳوٺ شفيع محمد نوتڪاڻي واسي محمد شاهه نوتڪاڻي سول اسپتال ۾ دم ڌڻي حوالي ڪيو. فوتي جو لاش ڳوٺ شفيع محمد نوتڪاڻي منتقل ڪيو ويو. سانحي ۾ پورهيت محمد شاهه نوتڪاڻي جي زال ۽ ٻه پٽ به فوت ٿيا هئا. ڪراچي جي سولجر بازار سانحي ۾ ٽنڊو غلام حيدر واسي وڌيڪ هڪ زخمي فوت ٿي ويو. ڳوٺ شفيع محمد نوتڪاڻي واسي محمد شاهه نوتڪاڻي سول اسپتال ۾ دم ڌڻي حوالي ڪيو آهي. فوتي جو لاش ڳوٺ شفيع محمد نوتڪاڻي منتقل ڪيو ويو. سانحي ۾ پورهيت محمد شاهه نوتڪاڻي جي زال ۽ ٻه پٽ به فوت ٿيا هئا. ڪراچي جي سولجر بازار سانحي ۾ ٽنڊو غلام حيدر واسي وڌيڪ هڪ زخمي فوت ٿيو آهي. ڳوٺ شفيع محمد نوتڪاڻي واسي محمد شاهه نوتڪاڻي سول اسپتال ۾ دم ڌڻي حوالي ڪيو.